علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کریندا کہ تمام دوست بھرا ٹھیک ٹھاک ہوسن، فٹ فاٹ ہوسن، ٹپ ٹاپ ہوسن تے ہسدے تے وسدے پئے ہوسن۔ اڄ میݙا پہلا ولاگ، جیڑھا کہ میں اپݨا پہلا ولاگ اپݨی آواز دے نال بݨیندا پیاں، تے تساں ݙسیسو کہ میرا ولاگ تہاکوں کیویں لڳدن۔ اگر تساں سپورٹ کریسو نا، تاں میں تہاکوں اچھے اچھے ولاگ جیڑھے ہن، او ݙسیندا رہساں، ݙکھیندا رہساں، تہاکوں خوبصورت چیزاں ݙکھیندا رہساں، کیونکہ میں کوشش کریندا پیاں کہ تہاکوں او جہیں ݙکھاواں جتھاں تساں نہ وے ڳئے، او جگہ ݙکھاواں جتھاں تساں نہ وے ونڄ سڳدے، او چیزاں ݙکھاوݨ دی کوشش کریساں۔ تے میں جیڑھا تاں کوشش کریساں کہ تہاکوں سب توں اچھا اچھا چیزاں ݙکھاواں۔ اے ہے میݙا پہلا ولاگ، تے میں ولاگ بݨائے، ہیں توں بعد میں ہیں توں اچھے اچھے ولاگ بݨاوݨ دی کوشش کریساں۔ میݙی کوشش ہے کہ میں جیڑھا نا اچھے توں اچھے ولاگ گھن تے آواں۔ اگر تہاکوں میرے ولاگ اچھے لڳسن تے تساں ویڈیو کوں لائک، شیئر، کمنٹس کریسو۔ جیڑھا دوست بھرا میکوں کمنٹس کریسے، میرے چینل کوں سبسکرائب کریسے تے میکوں ݙسیسے کہ تیݙی ویڈیو کیجھی ہے، تاں میں جیڑھا تاں ہوندے چینل کوں سبسکرائب وی کریساں، ہوندی ویڈیو تے کمنٹس وی کریساں، لائک we کریساں تے ہوں دوست بھرا سڄݨ کوں سپورٹ وی کریساں۔ تے تساں وی میکوں اگر سپورٹ کریسو، میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے، میݙی ویڈیو پوری واچ کرݨی ہے۔ ویڈیو وائرل کرݨ دا اے طریقہ ہے کہ ویڈیو، چینل سبسکرائب کر گھنو تاں ویڈیو کوں واچ مکمل کیتا کرو، تاں چینل سبسکرائبر شو تھیندی ہے۔ ایویں نہیں کرݨا کہ تساں چینل سبسکرائب کر ݙیو، ویڈیو واچ نہ کرو۔ ویڈیو واچ نہ کریسو تاں چینل سبسکرائب کرݨ دا کوئی فائدہ وی کونی، کیونکہ چینل اگر سبسکرائب تھیا ویسے تاں جیڑھا نا او شو کونی تھیندا سبسکرائب۔ تے ویڈیو جیڑھا ہے، جیندے ہی چینل سبسکرائب کرو تاں ویڈیو کوں ضرور واچ کرݨا ہے۔ ویڈیو واچ کریسو تاں چینل سبسکرائب وچ شو تھیسے، نہ تاں بالکل شو کونی تھیندا۔ اے جیڑھا نا ہک ٹرک جیڑھا تاں میں تہاکوں ݙسیندا پیاں، میں کئی واری آزما چکیاں۔ تے اگر میݙی ویڈیو اچھی لڳی ہے، میݙے ٹرک جیڑھے تہاکوں اچھے لڳن تاں جیڑھا میݙی ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر ضرور کریسو۔ اللہ حافظ۔